حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کریندوں سارے بھرا ٹھیک ہوسو، اساں ٹھیک ہوں، اللہ دا شکر ہے۔ اساں ادوں اپݨے رقبے تے، تساں ڄاݨدے ہوسو میرا یوٹیوب چینل فاضل پور دی پہچان، ہیکوں لائک کریسو، سبسکرائب کریسو، ہیکوں شیئر کریسو۔ اساں تہاݙے واسطے گھن آندوں نویں نویں ویڈیو، تساں ݙیکھ تے لطف اندوز تھیوو۔ اساں ودے ہیں اپݨے رقبے تے، ݙیکھو ماشاءاللہ ساری کپاہ ہے، اساں اڄ پاݨی لیندے پئے ہیں۔ حافظ صاحب آکھے تھی پاݨی پہلے لیندوں ہیں ایکڑ کوں، میں کہیا نا، ہیں ایکڑ کوں تساں پاݨی نہ لاؤ، تساں لاؤ پہلے 5 وگھے کوں۔ تے او لاؤ سوں، ہوندے بعد نہ لیسوں اتھیں کر پاݨی۔ ہݨ 5 وگھے سارے تھیوݨ والے ہن۔ اساں ہݨ لیسوں والا ہیں ایکڑ کوں پاݨی۔ اے سارا کم از کم 2 گھنٹے ایکڑ کھا ویسی۔ پیٹر سارا چلدا پئے۔ جی، جی۔ باقی بچ ویسی سارے 2 ایکڑ ایݙوں والے، ایݙوں والے 2 ایکڑ اساں کل سویرے سویرے آسوں، اساں جلے پلا ݙیسوں ایکوں۔ ٹھیک ہو ڳیا سی، اے اتنی فائنل۔ بقایا بچے سارے تل، تلیں دے واسطے مزدور ڳولیندے، تلیں دے واسطے ساکوں مزدور فی الحال کتھوں نہیں پئے ملدے۔ ساݙے 2 ایکڑ تل وی ہن، اساں نوں کوئی چنڳے مزدور مل ونڄن، اوندی کٹائی کر گھنوں، کٹائی جیڑھا کر گھنسوں، انشاءاللہ ولا ہونکوں اساں ٻدھیسوں، مزدور ٻدھ ݙیسن ساکوں، ٻدھ تے اساں ولا ہونکوں کدی دھپ آلی جا تے کھڑا کر ݙیسوں، او سکسن پئے آہستہ آہستہ، انہیں دی آب جیڑھی ہوندی ہے نکلسی پئی۔ اچھا، جیڑھے آب انہیں دے نکل ویسی نا سی، ولا ہونکوں یا تاں چھنڈکیسوں چا، یا ہوندی ہے بھی تھریشل۔ ٹریکٹر دے نال لڳی ہوندی ہے تھریشل، جیندے نال داݨے نکلدن، ہوندے نال تل ایندی ڳہائی تھیسی، ہوندے وچوں ولا تل نکلسن۔ گند ہک سائیڈ تے رہسی پیا، تل ہوندے وچوں نکلسن پئے ٻاہر۔ اے ہݨ کل دا سارا پراسس جیڑھا ہے نا، فی الحال کل the process سارا ایہو ہے۔ اساں ݙو سارے او کٹائی تھی ونڄن، کٹائی تھی تے کٹھے تھی ونڄن، انہاں کوں ٻدھ شدھ کر تے انہاں کوں کٹھا کر، ولا انہاں کوں اساں دھپ تے رکھوں تاکہ ڄہاڑے ہی ہن۔ ہݨ سارے او ایہو تھی ڳیا اپݨا۔ اے ݙیکھو، اے پاݨی آندا پئے ویسے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، پاݨی آندا پئے سی۔ اے ݙیکھو، اے ہݨ ہیں ایکڑ کوں پاݨی لڳ ڳئے، ایندے شروع تھی ڳئے۔ اے گھنسی 2 گھنٹے، 2 گھنٹے دے بعد اساں اپݨا پیٹر بند کر ݙیسوں، اساں ولا ویسوں پئے فاضل پور۔ فی الحال اساں رقبے تے ودے ہیں۔ جیویں کہ تساں ݙیہدے پئے ہو، ماشاءاللہ، کپاہ the routine ݙیکھو، کپاہ ماشاءاللہ صاف ستھری کھڑی ہے ساری۔ کجھ کپاہ ساری خراب وی تھی ڳئی ہے۔ یا مکھی جیڑھی ہے نا، ہیں مکھی دے بارے کوئی ایسی کوئی دوائی نہیں بݨائی ویندی۔ ساری حکومت ایسی بیکار حکومت ہے، نہ کوئی دوائی انچی بݨی ہے، نہ کوئی شے۔ ہݨ ساݙا پنجاب جیڑھا سارا ہی مکھی کھادی ویندی ہے ساری کپہیں کوں۔ جیڑھے ہن اڳے طرح کپہیں، او کم از کم 30، 30 مݨ، 20، 20، 30، 30 مݨ او چݨ ڳئن۔ جیڑھے ہن شودے کنجے، جیڑھے کݨک رہا تے اپݨا کٹ تے ولا رہی ہے نا، انہیں واسطے مسئلہ تھی ڳئے۔ او ہݨ شودے کپہیں ہݨ انہاں خراب تھی ڳئن۔ کپہیں ہمیشہ سردی اچ ہووے، گرمی دی کپاہ نہیں بچدی۔ ولا سارے پاسے بیج چلدے پن، سارے پراݨے ہوئے۔ نواں بیج آیا ہی کائنی۔ نواں بیج اوسی تاں کوئی تھیسی۔ کہنے ساری حکومت ہی بیکار ہے، نہ کوئی حکومت دا کوئی پکا ہی ہوئے۔ کہیں ویلے کیرھا ٻیٹھے، کہیں ویلے عمران ٻیٹھے، کہیں ویلے شہباز ٻیٹھے، کہیں ویلے عمران ٻیٹھے۔ ہر کوئی اپݨے آپ، اپݨے ہی نال شکی پیا۔ غریب دے بارے کوئی کائنی سوچیندا پیا۔ بھی غریب دے بارے سوچوں، ایہا ساری فصلات دے نال سارا ملک چلدے۔ ایہا غریب جو ہے، آخر انہاں فصلاں چنڳیاں تھیسن تاں اے ساکوں ݙیسن نا۔